ڪٺ لطيف چيو نه، ڪٺيس ڪويڄن، تن طبيبن گڏيا، ڏئي ڏنڀ ڏڏن، پاڻان ڏينهن ڏکوئي. اهي ماڻهو ته بجيٽن جون بجيٽون کائي ويا، ارب رپيا کائي ويا، هتي جا پئسا کائي ويا ۽ اهي پئسا انهن کي نصيب ڪونه ٿيا. توهان ڏسو جن جن ماڻهن کاڌا آهن، اهي ماڻهو وري ڪنهن نه ڪنهن چڪر ۾ آيا آهن، ڪو بيمار ٿيو آهي، ڪنهن کي ڪينسر جي مريض ٿيو آهي، ڪنهن تي نيب آئي آهي، ڪنهن تي ٻيو آيو آهي، پر اهي وري انهن سان حساب برابر ٿيو آهي. ان ڪري غلط ڪم جو نتيجو غلط آهي، صحيح ڪم جو نتيجو صحيح ايندو. ان ڪري اسان کي رزلٽ اورينٽيڊ ٿيڻ کپي. اسان کي پنهنجي ماڻهن سان محبت وارو رويو، شفقت وارو رويو ٺاهڻ پيدا ڪرڻ کپي ۽ ٻڌيء ڏانهن، اصلاح ڏانهن، سماجي ڪمن ڏانهن، ماڻهن جي خدمت ڏانهن جيڪي عبادت آهي، ان عبادت کي اسين چئون نه ته لطيف چيو آ ته سڏ سڃاڻي پرينء جو، وانگي جي نه ورن، پڄاڙو کي ڪن، ڪوڙي دعويٰ دوستيء جي. اها ته پوء جيڪي اها نه هوندون خصلتون ته پوء اها ڪوڙي دعويٰ هوندي. وڌيڪ توهان جي مرضي.